چھوہر دا کوئی مسئلہ ہا ایہو جیہاں، اوندے واسطے میں آیا تے نور محمد ٻیٹھا تھیا اڳوں راہ دے اتے ہسپتال دے اندر۔ اے جو اٹھے، ایں آن کے میݙی گریبان پکڑیے، میݙے نال بھڑ ڳئے۔ اے توں توں تے میں میں تے بھڑ تے آ ڳئی اے۔ اے نگران مخلوق جیڑھی کھڑی رہندی اے، چوکیدار، انہیں آکھیا یار اتھاں اندروں نہ بھڑو تے ٻاہروں بھڑو۔ اے دھکے ݙے ݙے کے میکوں چا ڳئے نور محمد میکوں روڈ تے نیتے، اتھاں ڈھیر ساری مخلوق ہئی، کورٹ دے بندے ہن، میں سنڄاݨدا کہیں کوئی نہیں۔ انہیں میکوں کٹے ٹکا کنے، کٹ مار کر کنے، او سٹ کے لڳے ڳئن۔ صلاح الدین آئے، اوں آن کے میکوں چاتے، چا کے ہسپتال گھن ڳئے، ایس ایچ او صاحب آ ڳئے، اوں جیڑھا کجھ کارروائی کیتی ہے، اللہ ہی ڄاݨے۔ انہیں نور محمد کوں نپے، اتھوں کنوں تھاݨے تے نیتے نے، نی کے اوکوں چھوڑ ݙتے۔ او گھر ول ڳئن، انہیں دی ایف I R کٹیج ڳئی ہے۔ اڄݨ اساں ایویں ٻیٹھے ہیں، اڄ ساکوں ݙوجھی تریجھی ݙینہوار ہے، ساݙے نال زیادتی ظلم ستم تھیندے پئے۔ تساں لہذا مہربانی کر کنے ساݙے حق اچ پیروی کرو کہ ساݙی جان بچ ونڄے۔ ایس ایچ او دے بارے کیا؟ ساݙے بارے رشوت گھن کنے پرلے کنے اوں ملزم کوں پکڑ کے چھوڑ ݙتے۔ او ایویں لڳا ڳئے، اساں ایویں رلدے پئے ہیں ہسپتال اچ، ساݙا سائیں کوئی نہیں تھیندا۔ کیڑھا ایس ایچ او؟ اصغر خان تے ایس ایچ او ہا۔ او اتھائیں آئے، باقی ہتھوں جو کئی ڳالھ آہدے ہاسے، او دھمکیں نال ݙیندا، یار تہاݙا کیا حق ہے؟ بس پچھے چپ کر کے ٻیٹھے رہ ڳئے، او اپݨا لڳا ڳئے، سامی کوں اتھوں نیتے تے اتھوں رستے ونڄ کے چھوڑ تے پیسے گھن کے۔